اوئے نواز شریف، تیݙی بھیݨ کوں یہاں لائے وے، یہاں ہی گنجا کتا سوئر آ۔ تیݙی دھی کوں یہاں، اساں مر ڳئے یہاں واسطے، دبئی مردے پئے یہاں، تیݙے وݙے گنجی دھی کوں لان ݙیویں، دھی چودا لائے وے، مہربانی کر برباد نہ کر، اساں مر ڳئے، ݙاڑھیاں تیݙے چچاں تھی ڳن۔ ساکوں بودی کولوں جدا کیتی وے، شالا خدا دا قہر لئی۔ مریں ٹکلا کݙوں ان ترٹی، دھی چودا پترا لائے وے یہاں ہی دھی کوں، توں ذرا صدر ہی ویں۔ تیکوں کتے چراوݨے کوئی نہیں، دھی چودا پترا، تیکوں بھولے نہ چراوݨے کوئی نہیں، توں ذرا صدر ہی۔ دھی چودا خدا دا خوف کر وے، شالا ڳڑا لئی وے، شالا قرآن رتا لال پیٹے وے تیکوں نواز شریف، یہاں ہی بھیݨ دے واچھیں۔ یہاں ہی بدمعاش غنڈہ، ساکوں اشتہاری توں بݨنی، بدمعاشی توں بݨنی، بھیݨ کوں یہیں لائے وے۔ واسطہ قرآن دے لائے وے، رتے لال دا، نبی پاک دا واسطے وے، دھی چودا ساکوں نہ کر برباد، لائے وے تیکوں آہدا پئیں۔ اساں مر ڳئے دبئی دے وچ، شالا خدا برباد کری۔ مہربانی کر لائے وے، تیکوں میں آہدا پئیں لائے وے، شہید ساری ڳل لائے وے، عمران خان کوں آوݨ، شالا خدا برباد کرے تیکوں۔ سݨا بھی غریب کوں 3 سال تھی ڳئے تھئی پر تیݙی جند کوں پٹدا پئے، جیڑھی پاکستان مہنگائی کیتی، گھر نہیں تھے ونڄ سڳدے، دھی چودا پترا۔ مہربانی کر لائیں سر، وال لائے ڳئے، شالا خدا برباد کرے تیکوں، سڑ سڑ کے تیکوں مندے آن کے جیندے۔ مہربانی کر لائے، توں ساݙا صدر نہیں، میں توں کتا صدر ہیں۔ دھی چودا پترا، ہر شے مہنگائی کیتی، خدا دا قہر لئی، لوگ تیکوں پیار نال آہدے، اساں تیکوں ڈائریکٹ مندے کردے پئے۔ لاہݨ دی کر یہاں ہی دھی چودا کنا گنجا سوئر آئی، میں تیݙے وقت آیا پیا ہوئے مزدوری کراں تے پتہ لڳا چٹکے گرمی دے مر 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 ڳئے۔ وال سارے لہہ ڳئے، تیکوں روٹی رو نہیں وے گنجا سوئر آ۔ کݙݨ لاسیں؟ ایں غریب کوں ݙے گھنے 3 سال تھی ڳئن، مر ڳئے دا بودی دا منہ کن سی ݙٹھا۔ او 10 تولے سونا منگدن جیڑھے رشتہ ݙیندن۔ انہاں 10 تولے سونا جو پیتے رشتہ ݙے، خدا برباد کری، 10 تولے پیسے کݙوں آنوں؟ سارے گھر سبزیاں نہیں پکدیاں، وے شالا خدا برباد کری۔ سارے گلو پڑ جیڑھے دھاری پینے پیو اساں لے پئے۔ مہربانی کر۔ تھو نہ کر چھتا اشتہاری نہ کر، اشتہاری بݨدے تو مار کر تو یہاں دھی چو ٹکلا گندا۔ مہربانی کر لائے وے گنجا، خدا برباد کرے وے شالا تو خدا پیڑے دی گنجا، مہربانی کر لائے وے تو گولا پی۔ واسطہ نبی پاک دا ہی۔ جیڑھی پیاری اولاد ہی وی انہاں دا واسطے شالا برباد تھی وی اولاد یا مری اولاد۔ تیکوں آہدے پئے لائے وے مہربانی کر۔ ٹھیک ہے، تیکوں سلام نہیں سݙے تو شیطان بندہ ہی۔ سارے عمران شیطان ہی آ کے۔ اسیں شیطان ہی تے توں سارے کولوں وݙا شیطان ہی، خدا برباد کری۔ سݨدا بھی اسیں شیطان ہی تے پر توں سارے کولوں زیادہ شیطان ہی۔ واسطہ خدا دا ہی، خدا پاک دے رسول دا واسطے مہربانی کر۔ شہی کے لہے سارا بجلا کانی مر ڳئے، شالا خدا برباد کر اساں۔ آمین۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ، برباد تھیوے نواز شریف مرے دھی چو شالا موت، شالا کتے دی موت مرسیں میں دھی چودا۔